وش اتکے پلیں چاروکاں۔ اگاں شمارا یکے جست بکن کہ گوادر ءَ عیسائیانی قبرستان کجا بیتگ، گڑا شما آیاں چے پسو دئے؟ بیائے مرچی ما شما ہمودا رویں، اشاں درگیجیں۔ دل مراد منی نام ایں، ما ادا نندوک ایں۔ اے قبرستان ءِ اے چرچ ءِ بارہ تک ما 40 سال تک مئے ما زانن نے۔ 50 سال، 40 سال تک۔ چہ پیسر لگا لکھتا وت۔ 200 سال، 200 سال قبرستان اشی توکا استاں۔ جاولک ءِ دور اتکگاں، رندا نیتکگاں۔ تاکہ ہرچ ملک ءِ مردم ادا اتکا، جو عیسائی بیتگاں، کراچی ءِ، ہاں، مشکت ءِ، انگو ہر جاگہ، ایران دیما، انگلش ملکا، ہر جاگہ ادا اتکگاں، جو انگریز بیتگاں اتکگاں۔ ادا بس ہمے حالاتانی خراب ءَ چند مردم، ساری مردم اتکگاں۔ او کراچی بیتگاں، چی ہے، سمجھے نا؟ ہمے کرسچن بیتگاں، اے اتکگاں۔ انگو ڈنا چہ مردم اتکا، انگریز اتکگاں۔ اے ہمے جاگہ بارے۔ ہندی مردمانی اے ہم گوشگ انت کہ ادا چیزے سال پیسر قبر سلامت بیتگاں، بلے نی آ بار گتگاں۔ او آ اے ہم گوشگایاں کہ آیانی سیاد و وارث پہ پاتیہ ءِ وانگا چہ دری ملکاں ادا اتکگاں و آیاں پاتیہ ونتگ و پل ریتکگ۔ اودا لکھتا ای چیرا، قبران چیرا لکھتا اودا۔